الغلو انا راح اشرح لك اياه. الامام يقول انا اشرح لك اياه، اسمع: قولوا فينا ما شئتم ولا تغلوا، واياكم والغلو كغلو النصارى. اها، النصارى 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 شبيهم؟ ايش قالوا؟ قالوا عيسى الله. اذا هذا الغلو، اذا نعلى على مراجعكم، نعلى على دينكم، نعلى على لطمكم، نعلى على عزائكم، نعلى على معمميكم، نعلى على الساقطين اللي يحاربون اهل البيت المقصرين، نعلى على صومهم، نعلى على صلاتهم، يضحكون على الناس، يقولون لهم هذا مغالي، هذا مغالي، هذا مغالي، هذا مغالي. والغلو ليس أن تقول أن الإمام خالق أو رازق، الغلو أن تقول أن الإمام هو الله كالنصارى. كذبون زنادقة، ناس ما عندها دين إخواني.